جيڪڏهن هاڻي جنگ لڳي ته ميدان ڪنداسين، هندستان کي انڊيا جو قبرستان ڪنداسين. جيڪڏهن هاڻي جنگ لڳي ته ميدان ڪنداسين، هندستان کي انڊيا جو قبرستان ڪنداسين. نه ڊڄڻ ۽ هٽڻ وارا اسان آهيون، هڻندا سدا تڪبير جا نعرا اسان آهيون. جيڪڏهن هاڻي جنگ لڳي ته ميدان ڪنداسين، هندستان کي انڊيا جو قبرستان ڪنداسين. نه ڊڄڻ ۽ هٽڻ وارا اسان آهيون، هڻندا سدا تڪبير جا نعرا اسان آهيون. دنيا جي سڀني ڪفر کي، دنيا جي سڀني ڪفر کي حيران ڪنداسين، هندستان کي انڊيا جو قبرستان ڪنداسين. جيڪڏهن هاڻي جنگ لڳي ته ميدان ڪنداسين، هندستان کي انڊيا جو قبرستان ڪنداسين. جهاد جي لئه تيار آهن ننڍا ۽ وڏا، اسلام جي دشمن کي ڪندا ٽنگن کان جڏا. جهاد جي لئه تيار آهن ننڍا ۽ وڏا، اسلام جي دشمن کي ڪندا ٽنگن کان جڏا. قربان پنهنجو تن ۽ من ۽ جان ڪنداسين، هندستان کي انڊيا جو قبرستان ڪنداسين. هر ڪفر جي سامهون اسان شمشير ڪنداسين، انشاء الله آزاداڻي ڪشمير ڪنداسين. هر ڪفر جي سامهون اسان شمشير ڪنداسين، انشاء الله آزاداڻي ڪشمير ڪنداسين. ڪشمير کي به هاڻي، ڪشمير کي به هاڻي پاڪستان ڪنداسين، هندستان کي انڊيا جو قبرستان ڪنداسين. الله ۽ رسول جا آهيون حبدار، مدد اسان جي ڪندو پاڻ پروردگار. بت خانه ڪفر جا سڀئي. سٽ پوري ٿئي ٻئي هٿ بلند هجن سبحان الله جي صدا هجي. بت خانه ڪفر جا سڀئي، بت خانه ڪفر جا سڀئي ويران ڪنداسين، هندستان کي انڊيا جو قبرستان ڪنداسين. سهراب فاروقي هي لکيا آهن شعر، ٻڌي سڀئي سبحان الله. چون پيا دلير، ٺڪاڻا ڪفر جا اسان، ٺڪاڻا ڪفر جا اسان ويران ڪنداسين، هندستان کي انڊيا جو قبرستان ڪنداسين، جيڪڏهن هاڻي جنگ لڳي ته ميدان ڪنداسين. هندستان کي انڊيا جو قبرستان ڪنداسين.